سلام سلام بيتسب كما يتخونوا كما يلهم دعنا ديهم كما وعلكم كما هادركم كما أمشيكم لمون كم تلمودوز محارو ميديا أزرارو تزغونو قدات كان رينا سنجل كاسم حدار كاسم أشي كم أقول لهم لوزا تديف نادوناي مرغات أهون أدوناي اللي مرق أوني متوت آمين بليو فوت إلا بالشيء إن دتعلق إهت مرقات لمرق أوني أشي كم أقول بزعبة جدد أنت عايز بهال زلو كما يزحزونه هيلو رزقل عزقن ما نايمن مالت بتعم روغن سلس تايبوري لنا دستاز يعني حنت فيديو سترينا يمزا أبدا خالص بارر يا وصوم غيرني ياخذ من مسرح زبال الجمهور جايز هذا فيديو مثلا أنا الملس نزحنا نغرقنا وين أبدا خالص بارر يا وصوم غيرني ياخذ من مسرح زبال الجمهور أشي كم أقول نعاهم كذا نقعن كهدسن زغلو فيديوهات تزجاجهم النيو إذا تريوا ذلهم قال إسران حموشنا عمت إسبانياويت من إسي كمي 4 عامات بيلي يخون أبكتش إسران كلتن مالتيو بوجله خوينهم من ساعات عميس أما عميس ويلك سديد اللي أتنتخون كي خفزز تبدل لخي كم يزبلك جوازنا بركة دكنو همزة عينة تعرف تهلي يكون استي فيديو زي شير ولا يولع كوي مسأت أنا لا ولعكم تبنوا عسى 4 ساعات شو عدت سمون ملو شو عدت معلت مالتي بسنكخا كتارو ولا حتى نمنطل همطيت أسنان حمام كنفرو مدحنيت سعيمو الحيو أشي زيومون كالوتومون كنرينا سناي مكتتال أشي سلام سلام كورة تخطيتلتنا انكوا بدحان متصخنو زفور زغنة channel استقدم فيديو مجمرنا نزا channelنا حدشت زغنكم سوات سبسكرايب شير لايك بمقار دقافكم يفلينا let's go ناقاكو قدوس جبريليو قدوس جبريل مكراخو مرحقو زي حسبكم وششاي جزاكم يتيلكم قدوس جبريل بونا بزح بركات سفيح انجرا يعدلكم نا نغاغراكم نا حساكم نا كايداكم قدوس جبريل مغوس يخونكم يخونلنا يغبرلنا تولو استي او كومنت امين ناولكم صحافو زي فيديو زي لاوت فوتو وسب شير لاغوركم 19 غيزه كوبي لينك ورو استي زي حسبكم ملاكو قدوس جبريل يساخ عليكم سيلكم كلكم كومنت امين ولو ترى حكمنا حلفوا نبا الدكتور خمصلو كما حمومات يوم ورفح يزمنيو ندحر توكيل كده ما حلفون والله من يخيا ودك ميتنيها حلف نبا انا غفوت خصال يوز قبيله بطح فحشه كم يعني تشكن غزينا تاعتنا انا كو الي تسيرنا لهو نوالي حكم كحكمت اقداس مدحن زدلي حموم ادقي سسل زمصاخي انبتيكم نغن دحن صقم يولن كخد واي اتمحواتي كحزنك دحر صدق سوس نحلفو كان نحلفو معسكتا نحلف ها وي سمحواتي تحلفني يغني لي دكتوري تا سمعك سبع كنت مهمني أتعلقس سبدك سندير كان حزس مع عزلة السايا حدا سب نصبو صراحه يلوم يتحابر حدا سب دما نزي يربح ነገር نزي يطقم ነገር سبي يچግር زي تاي يبالو يتسب أنا ولا لا يسلك العليا بيزاغي وايو هيك خاخوي الخزودي ذا فقرني 10 شحاوني لا تنس يبلي لي اما غوري عدكات المقيدا هزمون متى قتلوا لنا زلها هزم ما كنقرا من تاعي تقري لما 10 شحت لك حلا لا ما نغلط تصور لها 10 شحت لك حلا هو تلك حلا باي خجورتي بونت زدنا بوت عطك زي زعلنا واي هو أم تراجنا هو وسرس ودي يغني زلولو أنا فاز ودي أنا استود تهم خنا أمنك صوت خارينا واي تايد تصيق لكم سين ما سوال سمعتها ودي تهم خارينا هاي خريكم زدتنا بايزو ቤተሰብ ቀዳማይ ነገር ማለት እዩ ንገንዘብና ኢላ ተቀርጓል ሓዳሬ ትገብረልናን ቁም ነገር አይተገበረልናል ስለዚህ ገንዘብ ካይላ ተቀርጓል አይተልይ ከን ውድ ነው ፍጹም ይኻካ ከተራቅ ዘለካ ቫለንታይን ዴይ ስታይ ቆየ ቫለንታይን ዴይ ናይ ምግዘር ኮይን ይስማዕኒ ምና طلع نعمت مزكيك منامن
كيك منامن تبغي تبغي يا تلا هوي قال سيتي بزعبه فالنداي زي مفلاتكي تبغي بزح وجه انت وصانا سلازي اي تلانا ايون قصللو نوصل مزحته خنا والدسين حدا ودي استاجر كش زيت لي قالت تاهل كنس وي مرقع قيمه بزح زي خانه ولا واي نعقمني بزح دي اخي فري ملكت قنفيس جمر كعس سلات قاوين يقاس فتق منبر منم قيت طقمكي بحاجه خنزي قالكم لكم معرايكم سنسوي بتصن تحق اسنات كن عشنا في اكلس حنت لبا محزاخن ملكع خير مارصت حدا ولد تحيزا وي انت نزل تعرق حالو وي تعمي هذا مريصاكو غله بقى حدا راي تجبرا حدا راي تجبرا كما لكن سب نحمس نورا ስለዚህ ሓሳባታይ ምዃኑ ተረዲእ ክን ይኸውን ኢለ ሓስብ ኣጓላት ገንዘብ ብቻ ሃልዎ ጥራሕ ጎበዝ በዓል ትገዙ ኣኽባሪ ይኹን መልክዕ ምንም ትርጉም ይውልን የትለክን ዘላ ስለዚ ዝምኽረ እዚ ከይሓልፈክን ተጠቐማሉ ፀባይ ካስኻ ክልተ ዘይኮይኑ ግን ዓርካቶም ወርዐ እዩ ሙዚየል ገብረካ ዝዓርኩ ይደልየኪ ልኡኳስ እጅጅል ክየኽኒ ጭራሽ ዳብ ዓርኩ ክትሸጋገሪ ኩሉ ነገር ብዛዕባ ክይነግሮ እዩ همير لاخ كشغاغا حدا ودنا عرق توسيد سجمر سودي هوني وندنت لنا سودي بعلو من رنجون كمص سللي خالنا عرق يدري بيزود كبالي خد نعرق لمن ود سجمر قال 4 نطي تخكل 4 نطي تخكل قوم ነገር بطعمي 4 نطي بيرفكت لونه زرا نعرقي تمن يتليخ مودات بونت اغوالات يخم ናይ ወንድነት ዝበሃል ነገር አይፈጠረልኩምና ናይ ዓርክና ናይ ቤተሰብና ብቻ ኤቭሪቲንግ ክንምና ይግባናን አጽርካ ተምጽትከልኒካ አወዳት ያሆነ ዲዩ بحلمي እሺ ተቆይንካ አቲ ሓሙሽተ ምሽሖዲ ቀግነስ አዛ ገዛና ከአቲ ሙሶልክስ ምንጥል አይቦን ምን ወጥነው ተዛ ገዛ በርካ አቲ ሙሶል አበ ቆሽና በሪዮ ودي يغني يوم موسق بورصه يحزي بشا كاتي مسولخسي ازا غزانا منطل منطل بيانس ابا يبطو اتبحل ميدا هون اسكا على اتري صنحني نقيحكو يبل بنتي ماذا حمش مش حكي بورصه حزي اتي كنس بيانس هل اتري يدقس نير حريف كو نير خزي بحل مخاسه تغني يرخات حزينها سرع كاتي مسولخ منطل انجا تلعل اي تحرراو ما خايت بالله ودنو ناصر مقنጫርكم وسخاله اره لي حفر للا بقى مقنጫርك دنگل تليكون كاني مرعيكي ايسه دنگل لي خون كان علخا ازو بخفلك تمارص لخا انا ما دنگل يخون كيوا قال جن دنگل كتكونيوا اره يزخا كاي طفلها وصفلها من يحجزو صيوا تكسات لو صانا يي صري حسابي وا بينبا حبل لخونه صوا تسخل بلا شخيه خمن يخمرعوا مقنጫራ أجزاء خوف مالتي أكيو أجرا مقنጫርكم وسخاله اره لي حفر للا فوتي خاطلي خاطلنا في حين اللي يصير كعدلا والله تفكر زغله زرا زبلا شخيه من نمسه هاي اريل كاي سلازي تغللا تبوي زقرم حسايو انا اطل هلو زودي نمر አዲስ አበባ እሺ አዲስ አበባ ሀሚንያ አዲስ አበባ ናውራይ ካልኔ ፋዘር ገዛ ክራይ በቃ ውጪውናለው መክፈል ሲና ዝናነዳድልሃው ካን ቅርሽ ለበቃ ተወዲው ኮፊላና ዛ መኪና ካሽ ልባህልሊ ይስራሽ ሒወዴ ሰደድኳይ ይስራሽ ሒሉ ፋዘር ስማ ሓደ ማዓልት ኮዲ ሓዲረ እመኻስ ታይ ግበሬ ልባህልኹ ነዳጀው ካሸው ትራንስፈሩ ታይ ግበሬ ኻትለን ለኻ ኸዚ ባይኻልኩ በቃ ስደድ ይለካለኹ አነ ማ በቃ አታካውዝል ስደድ የለይ ተኸይልኻ ካው ሒስኻና ስለዚህ እቲ ነገር እዚ ሓሲኩም ናብ አዲስ አበባ ትምፁ ዘለኹም መናእሰይ ኑሮ ውድነት አግምት እትይኹም ምፁ አግምት እትይኹም ምፁ ታጽድ ደቅኖ ከምዚ ዓይነት ዓርክ ተሃሊኩም እስቲ እዚ ቪድዮ እዚ ሼር ወሉ يولع كوي مصت ألم لا يلعقكم تجنوا 24 ساعة شوعت سمون ملو شوعت معلت مالتي لحيق لا يلعقكم تجنوا كحيق تلخ هم أدق بخل تخرمتي الحيق نعنى لا يلعقكم تجنوا قلنا يروقدي بفوت ما يروقدي بقى السبول ولا السبل صوتي يسخع خطر وجود
هذا أنا عاركنين السؤال بلع السؤال ستي إسرائيل 4 ساعات يلحيخ جناني نروق لا أخو مستشير بور لهم تعيش جرهم رجود بابيزهم باهم سنك كون إحنا تساقنا كجمرت ولا أسخن بلو العقم أنا تايل رجودني يعني لا رجود بيزهم تعينوا تفطروا يخليكم خودهم تايدي برميل دي ولا بيهم تأتي ولهم النا شير ولا شرولهم بيتسب شربولهم سلامات ذا فيديو رأينا نملسمه كومنت لا رأنا نسحقنا እሺ እግዚአብሔርን ጠራሁ በችግር ጊዜ እግዚአብሔርን ጠራሁ በችግር ጊዜ ጽባህ ሐሳብ ቀለሞት ይስማዕና አረግደፍ ማዘፍት ከይተወርደልና ቀለሞት ለቀለሞት አረግዛ አይጥራፋ ከይተወደና ودنا يفوز إيمه ما قلت أنا بدي نفري صاحب نشرف يلا خوج عندي إحنا خوج عندي جمال نانسي ولا تسقبل اوكي تحت ايه الناس حاول نعرف اغلى الناس يا اذا حسب بتعم زت حسب كويني كونن بيتزا بتعم ايتلي جن كومنت تصحف سبات تاي كتصحفوا انتي كتصرعوا بزخونه زغرم حساب يرو ايتكاودو بسنكخا كتارق ولا حتى لمنطل همطيت اسنان حمام كنفرو مدحنيت سعيمو الحيو حسبوينو الموت بسنكخا يا حما شحات قرما خالي لهنن بزحات أتايو بسنكخا بزيحن بحطولو لخلهم تشبر سئينهم فرورو شدون تسائنو لتك بوتاخا ودت رحم بسو أي من همخا وشات أو علم كلهم بسنكخا تحاويون كمش تخدينا مالي يحشكي يقول إنه كمش تخدينا مال يحشكني رون كله حد يفليتو ويلك سديد اللي أنت خون كي خفزز تبدأ لخي كمين زبالك جواز نبرك حجك فزز كل نجرت أفيك تجبريت أفيك بك دنزز الكتاسي تاني كلام بحر خمسية تاسي نقحنا حبل حج أنت جير له مسلكي نيروز نيجت ماسك صريح له نجت إيه ماتي كلام زي عمل كاي جنت حجبري مسلكي حبر خلاخي إذا حبري تري لخن بليش لازم برت أبو جيرو أحزن دقيمة خلاخي كلتا تتأكيم اللي تتأكم كحبر زي عمالتي كلتي أهم زجيرة جوري كلكي كلمة جوري ملكاي تاني روز ماسك جبري جنزي بمولو فازين كلاخي إذن جلا إذن خيب بلاشوا مالتي شعو دك خد أو بلو قالي بلو بلي عمم ستيمم تحت أتيمم سلب بزعوا نفس خطر ياخد جبري تعال تاني قدم زنبرك باري تاني قدم زنبرك واحد أرعي أنت هون كحجي لزولدكي كم زس لزخنا برد كوينو قالوا ونشرج ويقدا في اختخدي ويك لا يتحت أتبي دحريو تزدليك نجر تلخاخي نفاس تيغطوز شايف سخونة نجر قبري تسي نقعي حجي نقعي ولك تعرف تسي حجي أنا خليك مسيح حبير كنت لخاخي بتعمل فوتو كنت عمي تخبرك تبارك مع التجبر احنا وسلا تولنا ندك انستي مهرخي بتعمين انا مسكناكي استي اقولات از مخرزي تتقيمكن نفسخنا اللي على تتقمالو زقرم مخريو حزا سمعة نقط إذا تريوا زلهم قال 25 عامت إسبانياويت من إسي كدمي 4 عامات بيلي يخون أب كتشحن 20 كلتن مالتيو بوجله خوينهم من ساعات عميس أما عميس أو ريدوملا تي زورد لا تاو عميس كتتصوروا سل زي كالت دحرو قرب جزء نفسها خدت فتينا مالتيو صديفا بدحرو جن بهوت تريفا موت أي كالتن ين أكلاتها سنكيلو بارالايز كوينا مبارك إلى مالتيو بدحرو جن نتنجر كتتصوروا سل زي كالت بوزح كينكتن سترسن سل زي جبرت بقى عندي بيت فردي حاتيتا ختكراخر دما صنيحه بفقاده نفسها بحقاو اجباب كم تموت كغبروا مالتيو مچم عالم معرف انتي تراقيق لا تفولطيهم بدليتو سب انا نفسي كتفيه بقى خمسه تيلو زفقدلو هاغرات አለው ተፈقيدላ نود ما تمالي هيوتا حليفو مويتا مالتيو بفقاده مويتا زلا افقيدوم لا دحر خندي كركرن كتعن تي زوردا بتعمي زحزنكا سمبراتون
قليل ኣይኮነን مخاليا سيناتهم برسب ህይወቱ معلهم كحلف بتعمي كبيديو ግን እንታይ ክብል ደሊ ዝኾነ ፀገም ምዘጋጥም ሽግር ምዘጋጥም ብስተኻለ መጠን ናብ እግዚአብሔር ገጽና ክንጥምት ክንክእል ኣለና ነቲ ዘጋጥምና ሽግር ዘጋጥምና ፀገም እግዚአብሔር መፍትሒ ክሳብ ዘምጻሉ ኣብ ነፍስና ዝኾነ ነገር ክንውስን የብልናን ቦታትና እንታይ ብሉ እግዚአብሔር ጎቦ ይፈጥርሞ መድያ ይቦqa እገብረሉ ከም ዝበሃል ዝኾነ ነገር መፍትሒ ኣለዎ ኮሚልካ ተውጽኢኻ ይትነብርኒ ኮሚልካ ተበዲልካ ኣይትነብርን ኢኻ ነት ዝወርደካ አሜን ልካ ተቀበልካ ናብ እግዚአብሔር እንትላ ተጽቢትካ ጌርካዮ ናብ እግዚአብሔር ተዳ ወዲካ እግዚአብሔር ባዕሉ ፈዳይ ሕነ ይነቶም ሕማቅ ዝገበሩ ሕነ ይፈድዮም ንዓኻ ድማ ይኽሕሰካ እሞ ብስተኻለ መጠን ብስተፈላለየ ሽግር ኣብ ፀገም ዘለኹም ሰባት ኣብ ፀገም ዘለኽን ሰባት ነፍስኻ ምጥፋ ፍታሕ ከምዘይ ኮነ ንእግዚአብሔር ክንጽበዮ ከም ዘለና እዛ መልእኽቲ እዚኣ ክሕልፍ ደሊ ይሕሰመና ይኽፋአና ኣብ ሕማቅ ኩነታት ናሃሉ እስከን እግዚአብሔር ንጽበዮ ዕድል ናቦ እግዚአብሔር ተአባና ዘሐስቦ ሰናይ ነገር ንኽገብርስ በቃ ንጽበዮ ነፍስና ባዕልና አይንጨክን ክብል ይደሊ እስታግን ሕማቅ ረኺባ ምሽክነቲ መንግስተ ሰማይ ዋርሳ አይሳንና ይቆንየለይ ተቀኒኻ ዘይስማዕ ዘለ ቤተሰብ እንድሕር ቀኒና ዘይንሰምዖ ጉድ የለ ዘይንሰምዖ ታሪክ የለ ዓርስኻ ባዕልኻ ተጥፈ እሙድማ ብተኸራኺርካ ነፍስኻ ንምጥፋእሲ ብውጣ ውረድ ትኸይድ ከቢድ أشبت زي كورانا لما نفتي زغط المدبي كوسدكم السكون تخطط الفيلم كم زجمرنا زفلت كوينو استي بارت 4 جوزكم من فلقاش نو بزي ساعة يتراشي ታስታውሳለህ ለመጨረሻ ጊዜ እስር ቤት ልጠይቅህ የመጣው ቀን በአሁኑ አትዋይ ዝም በል ካሁን በኋላ ዋጋ ትከፍላለህ ጆን ዳንኤል አው አስታውሳለሁ ታውቂያለሽ በልቤ ውስጥ በመስዋዕትነት የጻና ጥልቅ ፍቅር አለ ይህ ፍቅር እኔን በብዙ የቀየረኝ የህይወትን ትርጉም ያሳየኝ ናዮን ሳገኘት ካንቺ ጋር ተቆራርፈን ነበር የህይወትና የፍቅርን ትርጉም በእነዛ መከራ ውስጥ በነበርኩበት ጊዜያቶች ነፍሰ ጡር ሆና እስር ቤት አብራኝ በመግባትና በመውለድ ከኔ በላይ በለጋ እድሜዋ ብዙ መከራዎችን በመሸከም አሳይታኛለች አንቺ ግን ከመረዳት ይልቅ በቀልም መረጥሽ ስለምን በቀል ነው የምታወራው ካዶናይ ጋር ጅማሬያችን ለመነጋገሪያ ቢሆን አሁን ላይ ግን በጣም ተዋደናል እየኝ እስኪ ድሮ የምታውቀው ጃኒ አይደለሁም አዶናይ አፍርሶ እንደ አዲስ ሰርቶኛል አሁን ለምን እንደጠራሽ ንገሪኝ ቸኩላለሁ የጠራው ቲክቶክ ላይ ማስ ሪፖርት የምታስደርግብኝ ነገር እንድታቆም ነው እኔ እንደዚህ አይነት የህፃን ድርጊት አላደርግም ካልሆነ እኔ ለምፖስተው ነገር ተዘጋጅ ካላመንሽ ለፖስቱ መልካም እድል ማንነትህን በአደባባይ ካወጣው ምን እንደምታደርግ እናያለን ጃኒ ስለፖስተችው ነገር ምን አይነት አስተያየት አለ እባክህ መልስልኝ ከዚህ በኋላ ምን ሊፈጠር ሶር በልልኝ እስኪ ምንድነው ያደረግሽው ጃኒ እና ምን ሊፈጠር ነው አሁን ላይቭ ላይ ገብቼ እኔም በተራዬ ግርግር አነሳለሁ ግን የተናገረችው እውነት ነው አይደል እስከማውቅ ድረስ አታደርገውም አልልም የተወሰነው እውነት ነው ግን እሷ እንዳካበደችው አይደለም በዛ ላይ ቤተሰቤን እዚህ ነገር ውስጥ መጠቀሟ ለዛም በከባዱ ትቀጣለች መቼም ጥላይ ልትሄድ እያሰብክ አይደለም አይደል ነግሬሽ ነበር ይሄን ነገር ሚዲያ ላይ አታውጪው በውስጥ እንፍታው ብዬ ግን እዚህ ታሪክ ውስጥ ተጎጂዋ እኔ ነኝ ደግሞ እሱ ላይቭ ላይ ስለተናገረው ቮይስ ነገር ከሆነ ታውቃለህ እንደዛ እንደማላደርግ አንቺ ነሻ የጀመርሽው ቲክቶክ ላይ ፖስት ከማረግሽ በፊት ልታማክረኝ ይገባ ነበር ግን አንቺ ግርግር መረጥሽ
ግን በእውነት ነዚ ፊልም እዚ ነዚ ኤአይ ዝገርም ስራሕ ክንደይ ይግቦ በእውነት ብጣዕሚ ዝገርም ስራሕ እዩ ብጣዕሚ ዝገርም ስራሕ እዩ ቤተሰብ እና እዚ ካራና እስቲ ናፍቲ ዝቕፅል መደበይ ክወስደኩም እሱ ግን ብዛዕባ ጭደድ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣዘራረብ ዝኾነ ጉዳይ እኒ ክጋብዘኩም ካማይ ዝሕዞነ ሂሉ ደ ዝቆልዓ ዝግን ማርያምን ማለት ብጣዕሚ ዝሕዝነካ ጭደድ ማርያምን ማለት በጃኹም ተጋሩ በተለይ ኣብ አዲስ አበባ ትርከቡ ተጋሩ ንዝቆልዓ እዚ ብጃኹም ሓግዝዎ ማርያምን ማለት እዩ እርስ በርስናስ ንደጋገፍ ዝቆልዓ እዚ ስትርእይዎ ኣለኹም በቃ ሓግዙኒ ቸጊርንለ ይብልለ እዩ ጭደድና በጃኹም ንሓግዞ እስኪ በታ ዓቕምና ማርያም ስራሕ እንተሃሊኩም መስታወቂያ ስርሕዎ ፕሮሞሽን ስርሕዎ ብቅርሺ ትሕግዙ ትድሰባትካ ብቅርሺ ሓግዝዎ ማርያምን ማለት እዩ ብጣዕሚ ዝሕዝነካ ብጣዕሚ ማለት እዩ ማርያምን በቃ ኣብ ሚድያ ወፂስ ሓግዙኒ ተቸጊረ ይብልሎ ማርያምን ናይ ልቡ ዝዛረብ ሰብ ንምንታይ ኢና ዘይንፈቱ በቃ ችግሩ ዘዋግዕ ሰብ ንምንታይ ኢና ዘይንፈቱ ተጋሩ ማለት በጃኹምና ኩላና እስኪ ኢድ ካይና ንሓግዞ ዝቆልዓ እዚ ቀሊል ቆይ ማርያምን ኣሽሓት ሚልዮናት ተጋሩ ኢና መሊና ዘለና በተለይ ኣብ አዲስ አበባ ማለት እዩ ዝቆልዓ እዚስ ዓቕምና ዋፂና መሚት ቅርሺ ትኾና 10 ቅርሺ ውፂናስ ብዙሕ ቅርሺ ከያ ብዙሕ ማለት እዩ እና ንሓግዞ ሰብዚ ማርያምን ማለት እዩ መኒ በዝሎም ግዜ ኣብ ሚድያ ወፂ ተቸጊረ ሓግዙን ዝብል በቃ ሰብዝስ ናይ ልቡ ይዛረብ ዘሎ ጭደድ ማለት እዩ እስኪ ንሓግዞ በቃ ዘይንፈልጦ ተጋሩ የለና ኩላና ንፈልጦና ዝቆልዓ ዝውዶ እስኪ በቃ ኣብ ሓደ ክለብ ኣቲና ወይ ሓደ ምግቢ ቤት ኣቲናኮ በቃ ከ10,000 20,000 ኮ ነጥፊና ኩላና ንፈልጦ ተጋሩና ማርያምን ማለት እዩ ዝቆልዓ ዝኻስ محجز كاس ولا حنتي صدق انبر منم عين كفات زمتصي له حسبني انا بقى انا حجزو اسكي مريم صباح نغو سب زخون ነገር مسكونس واي بقى خن بخا خمس غيرنا حجزنا يغلغله اكو متات كامل بار مالتي حجي تصقي ما تشغيرني حجزوني يبل لسبتي نحجز ايد روغن سز تايبوري لنا الاستاذ يعني حنت فيديو سترينا امزا ገዛ ካብ ዝባረር ያው ሶምን ገይረን ይኹን ምንም ስራሕ ዝበሃል ጀመርኩኝ فيديو معت خيل قوون نجاتا سينه كالي ترف كان فيديو خسرحسي ماني قلت يقولي قاتلنا الله لو على حريه السبزي بان بمرين دان عقل شلو على حريه السبز ጭራሽ ተቸጊረ ምናም እሱ ብቻ ይሆነ حريه السبزي لا طافروزات حين حاويسو للحزبي نينا هم تቸግرها كل ሰው ይፈልጥ ግን ክሳغዝ ለሕግዘካ ሰብ ይወዶ በቃ ለሕግዘካ ሰብ ለግኒ خالي شرر مالين بس زو تشجير يمال هم كونتنت خاغير خاتوس دزلخا مالتي لا اخله صبا يخوني ان بروموشن نام تسرع تقول ساعات عليهم لو هو اكونت اوريدي فايرال سلخونه لو بچاك يخونه طمس لا اخله طمي ويلله نا اكونت معباي تشالنج هو كل سوق تحاوري اولا لك كاوت برايد اشغرت مصلخ مالتي لخونه التامام النجر يحسخنا سويلخا وزي عد قدوم يغزع يخوني ጭረት خاودان خملالي خنابو خمسه ناماني نغزا كراينا نا تاكسلو علو يعودكم باجي تقول عزول بتعم زقرم حساوي أودي ساعات موت ساعات بايزوي إذا نقدر زي بتعمي أو قمة تيجي ممكن تموز يعني ونز مغرقكم لنا كل نقدر كبيري جزء رايلكا نايرايديلكا إذا نقدر زي كلها أو قمة تيجيهم كنت موت تقوليهم ما ناس هنا أودي ساعات موتو إذا نقدر زي أو قمة تيجيهم أودي ساعات موتو زي لبيت سبت وساخ مدوني بزعبات جدد استي حنت حسر زلت مدوني خجوزكم جايز هذا فيديو ما سمعنا الملس نزحنا نخرخنا وينا جزء خالص بارر يا وصوم غيرن يهون ምንም ስራሕ ዝበሃል ጀመርኩኝ ቪዲዮ ማዓት خيل قوون ናይ ዳታ ሲነ ካሊ ትረፍ ኮንካን ቪዲዮ ክሰርሕሲ ዝብላዕ ነገር ትመደቀስ ነገር ውን ብጣዕሚ ይሽገር ዘለኹና ስምዓ እንዳሃውጭ ማንም ሰው ኮነ ናይ ባዕሉ ውሽጣዊ ፀገማት ኣለዎ ክንዴ ፔናልቲ ዝደለሉ ናይ ህይወት ቅዕሰታት ኣለዎ ህይወት ብፈተና ዝተኸበበት ፀጋ ስለ ዝኾነ ጽዒሮ ገይሮ ምስ ኢሱ ተጋፊቱ እዩ ህይወቱ ዝመርሕ ዘሎ ድሕር ድማ ዘለኻ ዕድመ ምልስ ኢልካ ምድሕሪ ትሪኢኻ የዲኻ ወዲ 28 29 ዓመት ከባቢኻ እኮ ዘለኻ نخيل أنت تفعلك زعزر بركي نسرح أنت تفعلك تشكي وزيدك كمان أنت عنا نزولنا عتق تقول من سيكويخ بزعد ما زكون وعلىها هون كاس الرخاء ترد عنه أوار زي ولا أرجعان أكلم زقول له بصوت كات حق زلوا ولد زي ولا مساومتي حق زل عد ما كوي لمن تاب بزعد ما زي تلمس لمن تاب بزعد ما زي ناول المنات وصي بزعد ما زي تدليو تنخول لمبر تلمون لساعات كم زي كنا لمن تاين ولد زي تمر موتكو بزح ترجمه أبزي بوتا خمر كاب علىكم موتي لمن تاين موت قديم كايت موت من سيندها شديدكو إنجينيرينج استمهار كحيلها شديدكو فطرينا مخان عقم زلك حسابها شديدكو ودي كانت تسيخة مودا من قدتات هيوت مخانم تفلت سبيها جزين تقدموا من برن زد موت بخبر سلازتا أنا قلت بكا أيتلم أغلك صباح تولد ما وراقت مسرت حد شبوت كتمريح ودي خاود لما نتقبل مسرت يتنبه إذا خلك خلقنا متحجز بهالنا كتف ويكنك فللي كونكم مع خسر زي متنبه ينعس عبا سرح الناس سرح إذا حش سرح زدله لساننا صفي سرح يساني
حتى كسر عند حد لها صراحة مولي مخان تأوي كازي ساق على كان تخيمون بقى شرع عند خمسة تصرح دمر كسرح سرح خانبر أنا صبح تكيت كفرت الكاي خليه كبر خان نواقع على جاي توصايا بس حدا صراحة جبير كازي ساق على الكاي خليه غير كان صراحة تتفتن الدنيا هوتكم يعني لما أنا دخلنا تنسيه فولدهم هناتو دخلنا تنسال ما تنكلت يوم معرم عقولنا خمن كم زول سلا زي يوريخ أنتم إيه زحوي سكينة ناولكم كومنت تصحفون زي تحجزوا ناولكم أبدأ ميديا وصيهم فيديو تصرح من السبات تخيلكم عم تطلع جنزة وريقه تزيك لكم ما صراحة الرخوه تزيك وين يقول بسحتة نعرمكم تخكلكم زلوا إنه مسلون ناقوركم لا زي كنا من قديتم الحوار سلزي شرير حوي تنكر كفتو زل خايو عنكف كفنا هيوت فتناتات وزع هيوت كوميا ببلحت سجرة سسنا نعها شدد بتعم زقرم مخرج حسوي سلزي زي خاط قبر زقبا كودنو صح نقول الناس على نجاري تقولنا كل جزء خمسة حسوا كاي يخوننكو بيتسب عداقة خمسة عدا فكري عداقة خمسة حكامبر عداقة خمسة لا خاط كاي يخون يكونن دي بيتسب زينا بتعم زقرم مخريو حسيبكا وسن أنا زي كورانا بيت سنافتي زغط المدبي كوسدكم Date Nacho, it's too early right now. It's 7 a.m. No, I have a good news. ትናንትና ማታ ላይቭ ላይ ነበርን የአዶናይን ቲኬት ለማሻሻጥ አዶናይን ሰፖርት ለማድረግ ሌላ ስቴት ያሉ መምጣት የማይችሉ ግን ቲኬቱን ገዝተው ቲኬቱን መክፈል ለማይችሉ ሰዎች ደግሞ እኛ ልንሰጥላቸው እያደረግን እያወራን እየተጫወትን በመሃል ካዘጋጅ ክፍሎቹ አንዱ ከቻል ይኸውና እዚህ ጋር አስቀምጬላችኋለሁ ፕሊስ ፎሎ አድርጉት ብዙ ፎሎወር የለውምና መጣና ምን ቢለን ጥሩ ነው እስካሁን ድረስ ጭንቀታችሁ ወይም የኛም ሐሳብ አዳራሹ በጣም ትልቅ ስለሆነ 2000 ሰው ነው የሚይዘው ሰው ይመጣል አይመጣም የሚለው ነበር አሁን ግን ቲኬቱ በጣም እየተሸጠ ስለሆነ አሁን ደግሞ ስጋታችን ሞልቶ ሰው እንዳይመለስ ነው የሚል ዜና ነግሮን ሄደ ደነገጥን ለምን ሰው መመለስም የለበትም አዳራሹ አለመሙላትም የለበትም ዛሬ አርብ ነው አንድ ቀን ይቀርው በር ላይ ሄዳችሁ ብትሰለፉ ምናልባት ላታገኙ ትችላላችሁ ስለዚህ የቀረችውን ቲኬት ኮዲው ግዙ አይኖ ብዙ ጊዜ በር ላይ ሄደን ተሰልፈን ረጅም ሰልፍ አድርገን ምናምን ነው ሄደን የምንገዛውና አሁን ግን ቲኬቱ እንዳያልቅባችሁ ticketmaster.com ላይ ወይም ደግሞ ራሱ አዶናይ ፔጅ ላይ ሄዳችሁ ባዮ ላይ ያለው ሊንክ በመጫን በጣም ኢዚ ፕሮሰስ ነው ቲኬታችሁን ያዙ ምክንያቱም እንዳያልቅባችሁ ይሄን ለማለት ነው በተረፈ ግን ብዙ ሰዎች ላይቭ ላይ መጣችሁ እባክህ ለነዚህ ሰዎች መልስ አትስጥ አንተ እንደዚህ አይነት ሰው አይደለም ምናምን ስትሉኝ ነበርና በቃ እኔ ለምን ኢጎዬን አሸንፌ የናንተ ምክር አልሰማ ስለዚህ ቀኝ እጄን አንስቼ ምንላችኋለሁ ካሁን በኋላ ማንም ምንም ቢል ወጥቼ መልስ ላልሰጥ ቴንክ ዩ ነገ እንገናኝ እሺ መልካም ቀን እንዴት ነው ላጭቻለሁ ጭንቅላቴን አሪፍ ነው ሪስታርት ሆነክ ትመለሳለህ ምንም አይልም ወንድሜ በጣም አሪፍ ነውና እዚህ ካራና ቤተሰብ ናፍተና የሞዳታ መደበይ ኮስደኩም መስጉን ሎዛ ትዲፍ አዶናይ ምርቃት እስቲ ዝምርቃት ከጋውዘኩም ሃይ ጋይስ እንዴት ናችሁ ደህና ናችሁ አሁን አዶናይ ልመርቀው ነው የመጣሁት አሜን በሉው ፎቶዬን ለብሼ እንደ ታላቅ እህት ምርቃት ልመርቀው ነው የመጣሁት ማለት ነው አዶናይ እንግዲህ የነገ ፕሮግራምህን ዝግጅትህን ጨርሳል ብዬ ተስፋ አደርጋለሁ I know you can make it I'm always proud of you ታሳካዋለህ ያሰብከውን ሁሉ ታደርጋለህ ከማድረግም ወደ ኋላ አትልምና አሁን ለመርቀህ ነው የምትወዳት ቅድስት ድንግል ማርያም ከሁሉ ነገር ተሰውረህ ያሰብከውን ሁሉ ታሳካለህ መቀኞችን ሁሉ 40 ክንድ ታረቀለህ መቀኞችህን እግራቸውን ቀጤማ አይናቸውን ግንባር አድርጋ ካጠገብህ 40 ክንድ ታረቀለህ እሷን እንደምትወዳት እሷን እንደምታከብራት እሷን በግራም በቀኝም ከፊትም ከኋላ ጥላ ከለላ ዋስጠበቃት ሆነ በሄድክበት ሁሉ ከመንገድህ ቀድማ ትገኝ ሐሳቡ ሁሉ ይሳካል ያሰብከው ደረጃ ድረስ
እናትና ልጁ በእቅፋቸው አድርገው በሄድክበት ሁሉ በእያንዳንዱ እርምጃ ከፊት ቀድሞ ይድረሱ፣ ሐሳብን ያሳኩልህ እና መልካም እድል። በጣም ነው የምንወድህ። I'm always proud of you። አይዞ፣ ማንንም እንዳሰማ ሰምተህም አታውቅም። ወደ ኋላ የለም ወደፊት ብቻ ነው። እሺ ወደ ኋላ የለም ወደ ኋላ። አይኑ ነገ ደግሞ ሁሉም ነገር ተሳክቶ በጀግንነት ደግሞ ወደ ሀገር ትመለሳለህ። በጣም ነው የምንወድህ። አይዞ፣ ጉድ ላክ። ብጣዕሚ ዝገርም ምረቃ ሲል ብጣዕሚ ደስ ዝብል ምረቃ አሜን ወላ አዶናይ ሲልካ እና ቤተሰብ እዚ ካብራና ናይሎም መደብና እዚኦም መስሉ ነይሮም። በኻሊእ ቪድዮ እስካዕ ንራኸብ በብዘለኹም ይመችኹም። እዚ ቪድዮ ተተመችኩም ቤተሰብ ሰብስክራይብ ምግባር ሓዲኩም ኢኹም ጭራሽ ፕሊዝ ስለምንታይ እና ብዝኻልኩም ሰብስክራይብ ጎር ቤተሰብ በኻሊእ ቪድዮ እስካዕ ዝረኸብኩም ብጣዕሚ ዝፈትወኩም ደሓንኩን ለይ شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر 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 لايك شر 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 أسي شر شر